ذکر عظیم دی قبولیت واسطے اچھی سزا دعاواں دی منظوری واسطے دعاواں سے بڑے مسلم جڑے سلوات دی عظمت جان دے او اچھی سزا اپنے پردے والے وارث دی زہر و سلامتی واسطے ایک سلوات بابا زی بلند دعائے مالک ذکر قبول بانی دی محنت قبول جتنے پڑھ گئے انہوں دی پڑھائی جنہیں پڑھنے انہوں دی پڑھائی میں اخیر دی نوکری وارث قبول امر کرو میں قرآن دے وارثاں دا ذکر شروع کروں مالک سلامت رکھے اتنی عظیم ڈپٹی اتنی عظیم ذکر چ لسٹ اس نام درج ہوں گے اس تو بڑی سعادت کیڑی ہے میں اج دی عشق دی نماز سجدہ ذکر جڑے لفظ تو شروع کرن دا ارادہ بنیا پہلے یہ پیغمبر نے بتایا کہ خدا ہے پہلے زندگی راسم بانی دی بغیر تھوڑی قبول کرے تاثیر اللہ ذاکر ہے اچھا انسان ہے اچھا ذاکر ہے مالک بخت سلامت رکھے مستاد نفسایا سرٹے کھنے گئے سارے جیو پہلے یہ پیغمبر پیغام دینے والا نبی خبر دینے والا دو لینے چھتے دو لائن اچھا توحید بھی رسالت بھی اس کا نیت دھیر سارے سارے زباریاں دے ہم سفر ارد گرد موجود ہیں اگر کربلا دی کوئی لہر دوجی لائن اچھا وہ نظر آوے اچھے اٹیمن کے لئے عادت آر کوئی ہے بھئی ذاکری نہیں منامنی تھی حاضری ہے لیکن نیاز اس نے ذاکری بھی وہ بندہ خوش پیش کرتا ہے بندہ ہے کیوں آکے میں کوئی نہیں کرنا آتے وقت ٹیلی پورا لاوے تے وقت زوری پورا لاوے وہ اچھا نہیں لگتا سماتا اونچیاں دو سترہ وہ دے بعد قصیدہ پہلے یہ پیغمبر نے پہلے یہ پیغمبر نے بتایا کہ خدا ہے پھر اس کے نواسے نے دکھایا کہ خدا ہے جیو پہلے یہ پیغمبر نعرہ پہلے یہ پیغمبر نے بتایا کہ خدا پھر اس کے نواسے نے دکھایا کہ خدا انسان آپ کی زبان دے تلے پوشید ہے پرانے نوکر ہیں بڑا اوکھا کام ہے پولیس سراتے بولنا اپنی گال تے پارا دے منا اپنی گال اس تضاد پیدا نہ دے منا تاں تو میں تو دی پوائنٹ ہمیشہ پڑھے سچے کھپے تھا میں پاس رہ لیا ہی نہیں تاکہ اس بندہ سلیک نہ ہوئے مالک تو سلامت رکھے تاریخ انسانیت ہسٹری پڑھو تاں کچھ تاریخ نسواں کچھ تاریخ مرد تو کچھ نتیجے تو نکل دیں تو خوبصورت سے کلام مہینہ بھی ہے وہ دن بھی چلتے پہن میرا دل چاہ جائے میں اس تو ہوں بسم اللہ کہ یہ ہے کلامی میرے خیال ہے وہ کافی ہو سی اتنی بڑی مجلس ہے سلوات ایک ایڈی مطمئن ہو کے پڑھنا کہ میں مطمئن ہو کے کلام شروع
ਪੈਰੋ ਸੀ ਮੁਤਮੈਨ ਹੋ ਕੇ ਬਾਣੀ ਉਤਰੇ ਸਿੰਘ ਰਾਂਦੀ ਹੈ ਲੇਕਿਨ ਸਾਰੇ ਬਾਣੀ ਕੋਈ ਤੈਨੂੰ ਪਰੇਸ਼ਾਨ ਨਹੀਂ ਕਰਦਾ ਮਾਲਕ ਤੋਂ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਤਾਰੀਖ ਨਿਸਬਾ ਮਸਤੂਰ ਦੀ ਤਾਰੀਖ ਚਲੋ ਯਾਰੀ ਚਿਹਰਾ ਸਕਰੀਨ ਇਨਸਾਨ ਦੇ ਅੰਦਰ ਦੇ ਮੌਸਮ ਦੀ ਮੈਂ ਚਿਹਰੇ ਦੇ ਦੱਖਣਾ ਜੋ ਤਵੱਜੋ ਵਾਲੇ ਚਿਹਰੇ ਕਿਤਨੇ ਉਹ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਕਿਵੇਂ ਕਿਵੇਂ ਮੌਜੂਦ ਹੈ ਮੈਂ ਸਤਰ ਪੇਸ਼ ਕੀਤੀ ਏ ਚਲੋ ਜੋ ਰਸੂਲ ਕੌਣ ਨੇ ਅਗਲੀ ਸਤਰ ਚ ਇਹ ਵੀ ਇੱਕ ਰਾਜ ਕੁਰਸੀ ਮਿਸਰਸਾਨੀ ਮੁਲਾਜ਼ਾ ਚਲੋ ਬੰਦੇ ਔਰ ਪੂਰੇ ਮੁਲਕ ਦੇ ਚਿਹਰੇ ਸਾਦਾਤ ਮੁਮਿਨ ਬੰਦੇ ਲਫ਼ਜ਼ ਫਕਤ ਮੇਰੇ ਬੱਚਿਓ ਫਕਤ ਬੰਦੇ ਆਦਿ ਨਾ ਯਾਰ ਇੱਥੇ ਮੈਟ੍ਰਿਕ ਹੀ ਪੜ੍ਹੇ ਬੀ ਏ ਹੀ ਪੜ੍ਹੇ ਨੇ ਲੇਕਿਨ ਪੀ ਐਸ ਡੀ ਉਹ ਫਕਤ ਫਲਾਣਾ ਹੈ ਲਫ਼ਜ਼ ਫਕਤ ਸਮਝੋ ਤਾਂ ਨਸਰ ਬਸਰ ਨਹੀਂ ਮੈਬਰ ਫਕਤ ਸੈਯਦਾ ਮੁਕੱਦਰ ਫਕਤ ਸੈਯਦਾ ਸ਼ੇਰ ਸੁਣ ਤਰਾਏ ਮਨਸਬ ਤਰਾਏ ਰੁਤਬੇ ਦੂਜੀ ਲਾਈਨ ਵਿੱਚ ਮੈਂ ਬਤੂਲ ਤੇ ਪੜ੍ਹ ਲੈਣ ਤੇ ਕਿਵੇਂ ਪੜ੍ਹ ਲੈਣ ਅਗਰ ਮੇਰੇ ਪਸਰੇ ਦਾ ਪਿਆ ਤਾਂ ਮੈਂ ਪਿਆ ਤਾਂ ਲੇਕਿਨ ਦੋ ਚੈਂਪੀਅਨ ਕਸੀਦਾ ਦੇ ਵੀ ਮੌਜੂਦ ਹੈ ਮੇਰਾ ਭਾਈ ਮੁਹੰਮਦ ਜ਼ੈਨ ਸ਼ਾਹ ਤੇ ਮੇਰਾ ਅਜ਼ੀਜ਼ ਮੁਹਤਰਮ ਨਾਹੀਦ ਅਬਾਸ ਜਿਹੜੇ ਕਸੀਦੇ ਦੀਆਂ ਬਰੀਕੀਆਂ ਸਮਝਦੇ ਨੇ ਤੇ ਹਾਂ ਖੈਰਾਤਰਾ ਵੀ ਸਦਾ ਮੁਮਿਨ ਉਹ ਵੀ ਸਾਡੇ
ملک دے اچھے ذاکر شمار ہیں. لو جی جڑے قصیدے دی کوئی نوک پلک کوئی بریکی کوئی الگ پہ سمجھتے ہو جی میں مناظر مناظرہ کرتے نا نبی صاحب انہیں قصیدے دے رنگ چ یہ میں سمجھو میں مناظرہ بند پہ کرنا سمندر کوزے بند کر کے میں برف کا سی ادا مقدر فقہ سی ادا اگر دھیان چ نوکر پیا تئی کسی باپ کی بیٹیاں چار ہو تو عدالت یہی ہے کرے پیار ضابطہ کسی باپ اتھو گاما لما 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 کرا ستہ ہی بات ہوں عمر ہی نہیں کوئی بات دے بچ بات ہوگے تو پھر تب دیر تئی لطف راوے آخری حوالی تئی واسطہ ہی پاک بطول دا بطولہ ہور ویل لیکن جیندہ ذکر میں اور نتیجے تے پہنچا ہونا چاہنا میں پیادا کسی باپ کی بیٹیاں چار ہو تو عدالت یہی سبحان اللہ چلو جناب ہوں تک میل واجب ہو گئی سیدا دے بسم اللہ مصرے کمال خیرات مل گئی ہر حوالے نال چلو جناب تعمیل کر دیو شیر ہونا مجبوری بن گئی ہے میرے زواریوں دے ہم سفر مقام سجاد یاد ہو سکتی عالم دربار غزنی دے اچھی جگہ چونکہ ہوں تازیوں لہرا مطلب زواری تو بلے میرا عزیز عاشق وہ تو بالکل ہی سارے تو بعد میرا قلب ان کی واپسی کی وہ زوار رستے سے روک کے ملیں ہاں تھوڑا گھٹو رستے روک کے ملا ہے تے او لہر موجود ہوتی ہے نا بندہ تازہ بلے زوار جی او مقام سجاد کیا ہے او دیکھ قصیدہ یزید سفیرہ تے روک پامن کرنا شبکت بھی سفیرہ تے روک پامن کرنا اپنے سرکاری خطیب نو آکے ممبر تے کھڑ جا کہ میری تاریخ سن کر توجہ لی تا خاموشی کمال ہوتی
غفلت علی خاموشی نہ ہوئے توجہ علی تا خاموشی لطف ہوندا ہے کروڑا لیو اس لمبی تقریر چھیڑی لیکن کون کون ہوندا ہے ادھر تاثیر نہیں ہوندی ادھر تقریر مکی میرے چوتھے امام سرسا ہے حضر یزید اگر ادھر جھوٹی بکواس مکی ہوئے تا کچھ سچیاں میں کراں میرا ایک قصیدہ دا پروگرام ہے اور کیفیت بڑی ہے تے ایک شعر او سن لو تے ایک پوائنٹ سنو تھانوں پتہ ہے میں اٹھ دی پوائنٹ جلسے دے وچ میں چار منٹ پڑھ لینا بوجھ بنا لا ذاکر نہیں لیکن کچھ بندے دے چہرے دے زاویے مینوں اچھے نہیں لگ رہا ہے اپنے زاویے درست کر کے ذرا وصولی والا انداز بناؤ امام دے خطبے دی کیفیت دے وچ شامل ہوو غفرت نہ کرائے کچھ سچیاں میں کراں جزیدہ دے نہیں تینوں تے اجازت نہیں اور بہانہ کیڑا تراشس آج تے حقیقت نحیف ہے نالے ممبر اچا ہے تو ممبر تے کیویں چڑھسے امام ارادہ کیتا ہے زمین بلند ہونا شروع کیتا ہے اچھا نہیں جنہاں دا ہاتھ نہیں اٹھا مینوں ذکر دی قسم ہے جتھے یزید دا تاج آئی اتھے باقر دے پیو دی جتی آئی لفظ نکلنے شروع ہوئے جڑے سرکاری چمچے دی تقریر تے بندے پورتھے بیٹھے ہن کم ہی تبدیل ہو گیا بادشاہ نے کہتا ہے سنو ابتدا ہاشمی خطبہ شروع کتھوں کر دیا یہ بری کی یہ میسج یہ وچ پسے پردہ بند ہو سی بادشاہ پیا دل سنو ابتدا گئی ہے بندہ تے سلام ہے جڑے داد علی جگہ تو پہلے اس میسج تے بولے ہو جو ہاشمی خطبہ جتھے ہی پڑھتے ہیں ابتدا کرے نیان ذکر توحید تو مالک سلامت رکھے چار کافین مثلا یہی ہے جلی ہے اگلے دو کافیوں تے پوری توجہ سکھ اتنی کمال خیرات نیاز حسین بس بادشاہ دے خطبے دا موڑ سن تے جے دی وجہ تو میں یہ خطبہ شروع کیتا ہے جڑے زواریاں دے ہم سفر ہو یا جڑے بعد وچ ولے ہو یا جڑے پہلے کہیں موقع تے مقام سجاد سلامی کیتی ہوئی ہے سر چاؤ یزید ہتھوں کم نکلتا دیکھ کے نا بندے منہ تے ہتھ رکھو جڑے دو چار پکے تھے بیٹھے ہو تے وقت مولا سجاد دے کلام وچ پاور ہے تا ہتھ ہٹ ویسی یزیدا دے قیدی اپنے پیو دا کٹا سر ویکھ تا سہی دلیل نہیں جو میں جیت گیا کروڑا لیو
ਸਫੀਰਾਂ ਦੇ ਸਾਹ ਰੁਕੇ ਜੋਤਰੀ ਬੜੀ ਦਲੀਲ ਤੇ ਬਾਦ ਕਿਉਂ ਕਹਿਦੀ ਕਿ ਕਰੇ ਸੀ ਜਨਾਬ ਸਜਾਦ ਰੋਹ ਵਿੱਚ ਨਹੀਂ ਆਏ ਯਜ਼ੀਦ ਦਾ ਜੁਮਲਾ ਮੁੱਕਾ ਏ ਝੋਨੇ ਦੇ ਦੀ ਚੁੰਚ ਪਿਊ ਦਾ ਸਰ ਤਾਂ ਵੇਖ ਤੇ ਦਲੀਲ ਜੋ ਜਿੱਤ ਮੇਰੀ ਸਜਾ ਜਵਾਬ ਦੇ ਕੇ ਪਿਆ ਦਿਲ ਤੁਮਨੇ ਜਿਸ ਕੋ ਕਤਲ ਕੀਆ ਹੈ ਦੇਖੋ ਬੋਲ ਰਹਾ ਇਮਾਮ ਦੇ ਖੁਤਬੇ ਦਾ ਉਹ ਮੋੜ ਜਿਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮੈਂ ਖੁਤਬਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਤੇ ਉਹਦੇ ਬਾਅਦ ਇੱਕ ਕਵੈਣ ਲੁੱਟੀਆਂ ਗਈਆਂ ਸੈਣੇ ਉਜੜ ਗਈ ਦੌਰ ਚ ਮੈਂ ਕੁਛ ਵਹਿਣ ਪੜੇ ਕਿਉਂਕਿ ਮੁਲਕ ਚ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਉਸ ਵਹਿਣ ਜਿਹੜਾ ਮਾਲਕਾਂ ਪਿਛਲੇ ਸਾਲ ਤੋਂ ਮੁਸਲਸਲ ਪੂਰੇ ਮੁਲਕ ਚ ਖਰਾਬ ਲਿੱਤੀਆਂ ਕਿਉਂਕਿ ਆਲਮ ਆਵਾਜ਼ ਉਸ ਵਹਿਣ ਦੀਆਂ ਫਰਮਾਇਸ਼ਾਂ ਉਹ ਜ਼ਵਾਰੀ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹੀ ਜਾ ਰਹੀਆਂ ਹਨ ਜ਼ਵਾਰੀ ਦੇ ਬਾਅਦ ਹੀ ਜਾ ਰਹੀਆਂ ਤਾਂ ਜ਼ਵਾਰੀ ਦੇ ਦੌਰਾਨ ਤੁਹਾਡੀ ਕੱਛੀ ਦੀ ਧਰਤੀ ਦਾ ਬਹੁਤ ਵੱਡਾ ਜ਼ਾਖਰੀ ਦਾ ਜਿਹੜੇ ਚੰਦ ਖਰੇ ਖਰੇ ਉਹਨਾਂ 'ਚ ਕੱਲੂ ਫੈਮਿਲੀ ਬਹੁਤ ਬੜਾ ਮੇਰੇ ਖਿਆਲ ਮੁਹੰਮਦ ਤਾਂ ਉਹਨਾਂ ਦੇ ਅਜ਼ੀਜ਼ ਕਾਮਰਾਨ ਨੇ ਅੱਗੇ ਸਹੀ ਹੱਥੋਂ ਕਿ ਉਸ ਵਹਿਣ ਦੀਆਂ ਮੁਲਕ 'ਚ ਫਰਮਾਇਸ਼ਾਂ ਹੁੰਦੀਆਂ ਉਸੇ ਰੰਗ ਦਾ ਇੱਕ ਵੈਣ ਪਾਕਿਸਤਾਨ ਜਾ ਕੇ ਮੌਨੀ ਮੁਹਾਦੀਆ ਕਰੇ ਤਾਂ ਚੁੱਕਿ ਟਾਈਟਲ ਵੀ ਇਸ ਮਜਲਿਸ ਦਾ ਉਨਮਾਨ ਵੀ ਉਸ ਮਾਸੂਮਾ ਨਾਲ ਜਿਹਦੀ ਉਮਰਾਂ ਥੋੜੀ ਹੈ ਯਾਰ ਬਹੁ ਜੀ ਰੂਹਾਨੀ ਹੱਥ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਸਾਦਗੀ ਹਕੀਕਤ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਜੀ ਜਿਹੜਾ ਮੈਂ ਪਹਿਲੇ ਮੁਲਕ ਚ ਮੈਂ ਪੜ੍ਹਦਾ ਰਿਹਾ ਉਹ ਹਸਰਤ ਆਈ ਅਲਮਾ ਵਾਲੇ ਦੀ ਇਹ ਕਹਿੰਦੀ ਹਸਰਤ ਜਨਾ ਬਸ਼ੀਰ ਆਖੇ ਮੌਲਾ ਰਸਤੇ ਦੋ ਪੈ ਗਏ ਨੇ ਇੱਕ ਸਿੱਧਾ ਮਦੀਨੇ ਇੱਕ ਕਰਬਲਾ ਤੋਂ ਹੋ ਕੇ ਮਦੀਨੇ ਬਾਦਸ਼ਾਹ ਇਹ ਤਾਂ ਤੁਹਾਡੀ ਕਰੀਮੀ ਹੈ ਜੇ ਤੁਸੀਂ ਮਹਾਰੀ ਛੁਣਾ ਹੁਕਮ ਤਾਂ ਤੁਹਾਡੇ ਚੱਲਣੇ ਨਾ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਕਮ ਕਰੋ ਕੋਈ ਮਸਮੂਸ ਨਹੀਂ ਮੈਂ ਕਰੀਬ ਆ ਗਿਆ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਕਮ ਕਰੋ ਰਸਤੇ ਦੋ ਸਿੱਧਾ ਮਦੀਨੇ ਕਰਬਲਾ ਤੋਂ ਹੋ ਕੇ ਮਦੀਨੇ ਅਸਾਂ ਕਿਹੜਾ ਰੋਂਦੇ
जिनाहे नहीं की थी। बजुर्ग जाकरीन दा औखा जुमला त्रीजे मामले चू एक मजदूर दी बुढ़ी हुई कूक उस कूक दे वेच तेनू रिश्ते का पता लग वैसी मैं ना ना चाहा खड़ा जो मजदूर केड़ी है जेड़िया बारह बचिया ये फैन उन्हें चू केड़ी बीबी की है जरा बशीर आखे बादशाह करबला वाला रास्ता या सीधा मदीने वाला अजय चौथा इमाम नहीं बोले त्रीजे मामले चू बुढ़ी को खाइए सजाद बचरा इंदे कोल पुछ कोई और रास्ता कोई नहीं जड़ा मासूमा दी कबर तो जगाते जबार तब हर जरी का जबार होंगे लेकिन मेरे गवाह मौजूद हैं चांद जरिया का गिरिया उदा कोई नेमल बदल कोई नहीं शाम की जबारी नसीब हुई है ते काफी वक्फे के बाद नसीब हुई है मौला दी कसम है बंदा करबला की जबारी कर देना ते लगता है इत्थे हंजू मुक गए हैं ईदे बाद बंदा के रोसी सलार आशिक हुसैन लेकिन जनाब जवार वेंदे ना मासूम दी झिकी कबर ते पता भी आसू दिनू एक मिनट दे यार एक मिनट जना जवार पे खुद हो वेंदे ना आलम आवाज मौला बख्श सलामत रखी जना सवारा की एक कैफियत होती है जना काफला मुड़ा जिकी जाते काफला पहुंचा बट्टी सुल्तान का लफ्ज आ गया अजा उठा अगलियां गोरियां महन लाइया मां जमीन ते छण पई ना सरानिया ना पवानिया कबर दी नाली में लेट गई है जिवें सुतियां जाई थे मामा औलाद नाल प्यार कर दिया सजी मां कबर ते बलाई है ते कबर चुम चुम के पई आदी है जाग वल्ले में है जाकरी दी अदब की धरती है तब फिर आखिरी वैंड तो पहले लफ्ज है शफकत पीर ए हंजू माला नसीब करे जाकरीन की अखां दा पुरसा ते अंदरों क्रिया सदा को नीम जरा कबर चुम चुम क्या किसना बल्ले बहनी है बावे सखी मां दा वैण अस लेकिन कोई अजीब रिश्ता है भेण ते भेरा दा कबर हली है ते कबर चु बेचैन होके आदी है अम्मा अम्मा ये जुमला तेरे दिल ते लिखण आला अम्मा ये जेवर सिर्फ तेरे लथे या सजा दी आजाद दिव्या दिन सजाद हो रहा तेरे आजाद हाथ वेखण दी पथड़ी कबर च कितनी हसरत है सर चूही चूही तो सके गम इसने लोगो चूही भिड़ा ते मुतत पाद लथे हुए जेवर बिठे से कबर हली रुनी है सजादा तेन भेण आई खुश हो मया भिड़ावा की रिहाई ते भेड़ी तू ज्यादा खुश रोंदी क्यों है उसने कबर च बेचैन होके जरा जवाब दस रो रो के पया दी तू टूर
جڑے ہلکے دے ماتمی ہو نوکرا رو رو کے پیا دیے تو ٹر سارے پڑھو نا میں ہوں کربل نہیں آ سکتی میں سرگو دے صدر پڑھیے پھر نجم شاہ دو تک لے آدر سید مجھے میں ایک گل ترسا سا جرا کوئی چھوٹا بال آخے مینو کلا ڈر لگتا ہے تو وڈے کے کرے دل رو رو کے پیا دیے تو ٹر مکانی شاہ دے ملک دے آزادار ہو بیلاوڑ والا پھرا ہوئے بیرا وڈا ہوئے تے بھین چھوٹی ہوئے آدھے پھٹی اور گڑھڑی میں گڑھو کوئی گڑھڑی گھن کے تے چپ کرانا تے چارے لیندے آدھے پوچھ لے انہاں دی امانت میں نے واپس کیتیاں اے تیری امانت میں چپ کرانا تے چارے اے تے کو پیا نہیں نا امانت نام ہے قبر چ رو کے آ دیے میں رو رو کے بیان دیے میں نے